Welcome back, my dear students. Now we will talk about Unit 12, Languages and Learning. اللغات والتعلم. Our new words. Summary. Free. Free time. Sound. Voice. Podcast. Follow. Instructions. Directions, results, discuss, cloudy, dictionary, review, laugh, menu, pass, secondary, castle, manager, university, learner, mostly, laboratory, explain, experiment, disappointed, fix, repair, proud of, achieve, dream, body, threshold. Expression. Diagram, contact, communicate, multilingual, international, community, connect, identity. Advantages, dialect, expert, difference, suggestion, bees, dance, scared, possible, filled, side, serious, professor, lovely, normal, African, European, wall, Switzerland, crossword, mean, improve, manage, timetable, alone, rule, broken, organize, flashcards, context, article, furniture, vocabulary, comment, address, smoke, application, form, compare, fact, vit, noisy. Now we have some important words and then about the كلمات الهامة زي pass, disappointed, explain, proud, mostly, body language or body language, eye contact, facial expression, identity, advantages, national, dialect, voice, sound, multinational, international, community, expert, improve, plan, manage, check, organize, courses, volunteer, connect, fix, repair. Now we have some expressions and propositions, بعض التعبيرات وبعض حروف الجر. Make up a song, make a video, take a quiz, do research, do
exercise, do experiment, do a project, communicate with, find out, write down, TV show, ask for, come back to, connect to, decide to, make up, agree with, go away, soft voice, copy sounds, on the farm. We have some language notes عندنا بعض الملاحظات اللغوية زي my friend is good at making up stories. يعني لو جيت في الحاجة بقول good at وبعدها الفيرب في ing أو الناون، يعني بعد good at ممكن أجيب ناون وممكن أجيب الفيرب بلس ing. She is making up in front of the mirror. هي تضع مكياج أمام المرآة. اوكي نفس الكلام هنا making up. She is making up، بنجيب ال ing عشان في is، فيبقى ايه in front of the mirror امام المرآة. I'm busy reading a film review. busy بيجي بعدها الفيرب بلس ing. I will connect to you، اتواصل معاك. تمام كده، يعني connect بتاخد حرف الجر to. we will connect the computer to the internet، انا هوصل الكمبيوتر بالانترنت. طيب I will contact you، مش contact to you بقى، خد بالك ان هنا ايه contact غير connect. contact دي ما بتاخدش حرف جر. تمام، she will contact the doctor soon، هتوصل مع الدكتور دلوقتي. ماشي، will communicate with، communicate بتاخد with. I will communicate with tourists in English. يبقى ناخد بالنا connect بتاخد to، contact ما بتاخدش حاجة خالص، communicate بتاخد with. the present simple tense زمن المضارع البسيط، وخد ناخد بالنا من زمن المضارع البسيط ده ان هو طبعا خدناه كذا مرة قبل كده، ومفروض ان احنا عارفينه انه بيتكون من الفعل في المصدر مع I و we و you و they، وبيتكون في الفعل اخره s او es او ies مع he و she و it واي اسم ولد او بنت. بعد كده بنضيف الاس لو الفعل اخره e أو مع أفعال منتظمة عادية جدا. عندنا بعد كده بنضيف الـ ES لو الفعل آخره مثلا S أو SS أو SH أو CH أو O أو X. عندنا مثلا زي WASH آخرها SH فأحط ES على طول. عندنا زي WATCH آخرها CH فأحط ES برضو مباشرة. تمام، أو IES لو الفعل بينتهي بحرف الواي، والواي ده كان قبله حرف ساكن. طبعا احنا عارفين الحروف الساكنة اللي هي ايه يا مستر؟ طيب فكرنا بيها، هقول لحضرتك حاضر. عندنا الفاولز الحروف المتحركة اللي هي الهابي فيس اللي احنا قلنا عليها، الـ A والـ E والـ I والـ O والـ U، الخمسة دول متحركين. يبقى أي حاجة مكانه ما تبقى حرف ساكن. اوكي، يبقى اي حرف ساكن جه قبل الواي اعمل ايه بقى للواي؟ هعمل لها ريموف كده حلو زي الفل، اروح شايلها خالص واحط مكانها اي اي اس. طبعا الكلام ده مع هي وشي وات واي اسم ولد او بنت. برضو كان عندنا كلمات بتدل على المضارع البسيط زي always، usually، often، sometimes، hardly ever، and never، وهكذا. عندنا برضو every،
كان عندنا قبل كده حاجة اسمها occasionally من حين لآخر، تمام، generally عامة. لما أقولك مثلا she often makes mistakes، هي إيه؟ غالبا بتذاكر، أو سوري بترتكب أخطاء. we hardly help clean the flat، طبعا إحنا بالكاد بنساعد في إيه؟ في تنظيف الفلات. طبعا يعني hardly ever whenever، طبعا الاتنين بيعاملوا معاملة النفي، تمام. لما اقول لك مثلا ايه، مستر هشام always work hard، دائما بيعمل بجد. we sometimes drink to sorry drink coffee at the cafe، احنا احيانا بنتناول القهوة في الكافيه. نركز هنا، بقول لك مثلا ايه، دي بقى مثلا زي حقائق. لما اقول لك I smelt in the sun، الثلج يذوب في الشمس. the sunrise in the east، طبعا برضو من ضمن استخدامات البريزنت سيمبل انه بيعبر عن الحقائق. the sun rises in the east، الشمس تشرق من الشرق. بيقول لك electricity is granted from the high dam، الكهرباء تولد من خلال السد العالي. طبعا الجملة دي المفروض انت عارفين بقى، خلاص عرفنا في زمن ايه. هنقول بقى، هنقولها ازاي، زمن ايه بقى ده؟ اكسلنت طبعا، ال ايه ال البريزنت سيمبل باسيف، المضارع بسيط في المبني للمجهول، تمام. طيب the earth turns round the sun، الشمس الارض تدور حول الشمس. it rains in winter، بتمطر في الشتاء. metals expand in summer، المعادن تتمدد في الصيف. دي اللي هي الحقائق. اوكي، عندنا بعد كده ال present continuous، زمن المضارع المستمر. زمن المضارع المستمر زي ما احنا عارفين برضو بيعبر عن حاجة فيها استمرار، بتاخد وقت في الوقت الحاضر اللي احنا بنعمله، تمام. بيتكون من الايه، من السبجكت بلس السبجكت اللي هو الفاعل بلس ام او از او ار بلس الفيرب بلس اي ان جي. بيتكون من الفاعل، بعد كده ام واز وار بتاعتنا، بعد كده الفعل اخره اي ان جي. يا مستر ينفع اجيب اي ان جي من غير ام واز وار؟ طبعا كارثه، زي ما قلت لحضرتك قبل كده، لان في ناس بتسقط النقطه دي من النص، بتنسى ام، بتنسى از، بتنسى ار. طبعا احنا عارفين ان ام بتاخد اي، عندنا از بتاخد هي او شي او ات، عندنا ار بتيجي مع وي ويو وذي. طيب بنستخدم بعد كده، عندنا لو قلت طبعا اي ام، انا اكون، هي از، شي از، ات از، معروفه، وي ويو وذي ار. طيب لو انا عكست بقى، لو قلت ام اي كده بقت سؤال، لو جبت از في الاول بقت سؤال، لو جبت ار في الاول بقت سؤال. طبعا عندنا بقى بنستخدم المضارع المستمر مع الكلمات دي، زي ناو اللي هي الان، ات ذا مومنت في تلك اللحظه، ات بريزنت في الوقت الحاضر، لوك انظر، لسن اسمع، ستيل ابقى او ظل، هاري اب اسرع، look out او watch out بمعنى احترس. زي مثلا مثال يقول لك ايه، my mom is cooking now، ماما بتطبخ الان. get now يبقى نستخدم present continuous. we are still drawing، نحن نظل نرسم، احنا لسه بنرسم، يبقى برضه نستخدم ال present continuous. عندنا they are playing at the moment، احنا بنلعب at the moment في تلك اللحظة، يعني لسه شغالين لعب، فهنستخدم المضارع المستمر. listen اسمع، your father is calling to you، والدك بينادي عليك، ده برضو زمن المضارع المستمر، لان الوالد مستمر في الايه، في النداء. look انظر، the bus is coming over there، الباص جاي من هناك. اوكي، طيب بيصف حدث هيحصل في المستقبل القريب لكن خططنا له قبل كده او اعدنا له قبل كده. لما اقول لسيادتك ايه، I'm going to the cinema tonight party tomorrow، انا هروح بقى السينما، تمام، سوري، I'm going to the cinema tonight، انا رايح السينما
في هذه الليلة. طيب my mother is giving a party tomorrow. الأم بتعد الحفلة بكرة. خدت بالك حاجة في المستقبل القريب احنا خططنا لها قبل كده أو أعدنا لها قبل كده. أمي بتعد يعني بتعد مثلا في الحاجات بتاع عيد الميلاد أو بتعد في حاجة مثلا بتاع حفلة، يبقى خلاص يبقى في حفلة بكرة مثلا. تمام، ففي الحالة دي هستخدم المضارع المستمر. لما أقول لك إيه، هبة is reading a story now. هبة بتقرأ قصة الآن. لما أقول لك مثلا the boys are fishing، الأولاد يصطادون. تمام، لما أقول لك yes he is reading، السؤال بتاعها إيه؟ طب بدل ما أقول he is reading أقول is he reading؟ تمام، فتقول لي yes he is reading. طب لما أسأل حضرتك أقول لك إيه؟ what is he reading؟ هو بيقرأ إيه؟ لاحظ أنت بقى الاستخدام، يعني شوف is he reading جايب الفعل المساعد بعد كده الفاعل بعد كده الفعل في ان جي. عايز تعمل سؤال ب دبليو اتش، شايف التركيبه اللي قلتها قبل كده دي، هتحط قبلها الدبليو اتش كوتشن اللي هو اداه الاستفهام. زي اقول لك ايه وات از هي ريدنج، خلاص بقى كده بقى ايه سؤال ما بقاش بهل كده، سؤال انا هجاوب عليه، يعني ما ينفعش احط فيه يس ولا نو. السؤال اللي بيبدا باز او السؤال اللي بيبدا بار او السؤال اللي بيبدا بام، هما دول التلاتة اللي بيجي بعدهم الإجابة بتاعتهم بتبقى بيس أو بنو. لكن ما أقول لك مثلا what is he reading، ماذا هو يقرأ، فتقول لي he is reading a story، هو بيقرأ قصة. في السؤال طبعا انتوا عارفين ان احنا بنقدم am و is و are على الفاعل، عشان نبقى النقطة دي عارفينها. لما اقول لك am I talking to the boss، ممكن اتكلم مع رئيس مثلا. لما اقول لك مثلا مثال، لما اقول لك what are you doing now، انت بتعمل ايه دلوقتي، فتقول لي مثلا ايه I'm studying English، انا بذاكر English. طبعا اي مادة يعني. where is هالة going، هي هالة رايحة فين. مثلا ممكن تقول ايه she is going to the cinema، هي رايحة السينما مثلا. طيب ناخد بالنا من ملحوظة معظمنا بيقع فيها، ان ايه ما ينفعش ان احنا نستخدم المضارع المستمر مع افعال الشعور والملكيه والعاطفه. يعني ما ينفعش احط لهم ان جي، بمعنى يعني من لايك يحب او لافز يحب، هيت يكره، ديسلايك ديسلايك لا يحب، دي افعال مثلا ايه حب مثلا اهي حب وكره، ما ينفعش احط لها ان جي، ما ينفعش اقول لايكينج. اوكي، يعني مثلا بريفير يفضل، بيلونج ينتمي، هاف يملك، سي يرى، فيل يشعر، سميل يشم، تيست يتذوق، هير يسمع، بيليف يؤمن او يصدق، understand يفهم، forget ينسى، remember يتذكر، seem يبدو، want يريد، mean يعني. الافعال دي يا اولاد ما ينفعش ان احنا نحطها في البريزنت كونتينوس، يعني ما ينفعش نستخدمها معاه. تمام، بمعنى ان احنا ما ينفعش نحط لها نضيف لها اي ان جي. لما اقول لك this shoes belong to me، ما ينفعش اقول is belonging يعني ايه ده او are belonging ايه ده، لا طبعا. يعني عندنا الافعال اللي هي زي بتاع الشعور بتاع الملكيه العاطفه، شعور مثلا الملكية، حاجتي بتنتمي ليا، ملكي، العاطفة زي بتاع الحب والكره كده، الحاجات دي أو الاحتياج أو الكلام ده كله، ما ينفعش أحط لها إنجي. أوكي، لم مثال تاني I love you، ما ينفعش أقول بقى I am loving you، طبعا ما ينفعش، لأن الكلمات دي ما ينفعش إيه أستخدمها مع المضارع المستمر. أوكي، طيب طبعا الماضي البسيط، طبعا احنا عارفين يا ولاد الموضوع بتاع الماضي البسيط ده. الماضي البسيط ده بيتكون من السبجكت بلس دي او اي دي او اي اي دي، الكلام ده في الافعال المنتظمه بضيف الدي او الاي دي او الاي اي دي.
طب مع الافعال الايريجولار اللي هي الغير منتظمه الفعل بيبقى شاذ، فبحفظه زي ما هو. ماشي كده. طيب ناخد بالنا مثلا الافعال المنتهيه بواي نحولها ازاي بقى للاي اي دي، زي الكلام بتاع الاي اي اس كده، لو لقيت الواي وقبلها حرف ساكن زي كراي كراي، ده شيل الواي حط اي اي دي، ستادي ستادد، وهكذا. تمام، زي ما قلت لك بيتكون من التصريف التاني للفعل، يعني بضيف دي او اي دي او اي اي دي، الا لو الفعل شاذ فبحفظه زي ما هو، زي سي سو جو وينت، وهكذا. طيب عندنا الماضي البسيط ده بيدل على فعل حصل في الماضي وانتهى، يعني حصل في الماضي وانتهى، حاجة حصلت وانتهت وهي لسه في الماضي. ماشي كده، الحاجة حصلت وخلصت. بتيجي بقى معاها كلمات زي كده، زي ايه؟ yesterday اللي هي امس، last last week بقى، last month، last year، اي ما يكون. one day ذات يوم، once ذات مرة، on other day في يوم ما او في يوم اخر، the other day يعني يوم اخر، اليوم الاخر، in the past في الماضي، in وتاريخ سابق، تاريخ قبل كده اللي هي in مثلا 2019، in the old days في الايام القديمة، ancient قديم. يعني مثلا امثلة اقول لك ايه، yesterday I went to Cairo، امبارح انا رحت القاهرة، خلاص يعني رحت وخلاص، حاجة حصلت وخلصت. she visited Luxor last month، دي زارت الأقصر الايه الشهر اللي فات. in 1992 سنة 1992 there was a horrible earthquake in Egypt، سنة 1992 كان في زلزال مريع في مصر. when I was in Alexandria لما أنا كنت في اسكندرية، I swam in the sea every day، كنت بعوم في البحر طول اليوم. لاحظ طبعا ان was برضو بتدل على الماضي، when I was in Alexandria لما كنت في اسكندرية. تمام كده. طيب was هنا خد بالك هي الفعل الاساسي. the citadel took 8 years to complete in 1184، القلعة خدت 8 سنين لكي تكتمل سنة 1184. الموضوع طبعا حصل في الماضي طبعا سنة 1184. بعد كده بيقول لك ايه، we did a test last week، احنا عملنا امتحان الاسبوع اللي فات، and حنان got all the answers correct، وحنان جابت كل الاجابات الصحيحة. طبعا قلنا got علشان last week اللي قبلها. a week ago يعني منذ اسبوع. طبعا يا مستر ثواني، مش اجو بتيجي في الاخر؟ اه بس احنا عندنا حاجه مثلا زي ايه، a week ago لما بتيجي في الاول مثلا a week او a month او a year، فعادي اجيب قبل بعدها ago يعني منذ اسبوع، الا لو ما جاش كده حاجه زي كده فبجيب ago في الاخر. a week ago من اسبوع مضى، my father bought a new mobile، واللي اشترى موبايل جديد. طبعا عندنا ملحوظة بس بسيطة، ان الشخص المتوفي كل افعاله بتصبح ماضي. لما اقولك ايه، Saladin built the citadel، صلاح الدين بنى القلعة، طبعا ده ماضي لان يعني صلاح الدين طبعا مات من زمن بعيد، حتى لو مات من زمن قريب برضو افعاله ايه، لازم تبقى في الماضي. بنكون السؤال في الماضي بايه، بنجيب did، بعد كده الفاعل، بعد كده الفعل في المصدر. ده طبعا السؤال بتاع يس او نو، بهل يعني. لما اقول لستك ايه، did علي ميك ابوكس يسترداي، هو علي عمل الصندوق امبارح، فممكن تقول لي يس هي ديد، يا اما تقول لي نو هي ديد. ماشي. طيب عندنا ادوات الاستفهام، بنجيب ادوات الاستفهام لو انت عايز تسال سؤال عادي، سؤال مش بيس ونو يعني، فهجيب ادوات الاستفهام قبل التكوين اللي فوق. شايف التكوين بتاع did والفاعل والفعل في المصدر، هتحط قبله ال wh أداة الاستفهام. يبقى wh اللي أداة الاستفهام، و did والسبجكت والفعل في المصدر. يعني عندنا what بقى، who whose which when where
واي هاو هاو مين هاو ماتش، طبعا اي اداة استفهام من دول. تمام، زي ما قلت لك هتحط اداة الاستفهام الاول، بعد كده ديد، الفاعل، الفعل الاساسي اللي في المصدر. ماشي الكلام؟ طيب زي مثال مثلا اقول لك ايه، وير ديد يو جو يسترداي، اقول اي ونت تو ذا ميوزيوم. ماشي يا مستر، استنى مش هينفع. ليه يا ابني مش هينفع؟ طب يا مستر لو في هنا هي، وير ديد هي نقط يسترداي في الجملة دي، ايه مالها يعني؟ يا مستر انا هجيب وانت. يا ابني هتجيب وانت ليه؟ يا مستر عشان يسترداي موجودة. يا حبيبي مش هينفع، طالما ديد موجودة خلاص الموضوع قتل كلاما يعني، خلصت. طالما لقيت ديد على طول انت مش هتسمي، ديد موجودة هتحط فعل في المصدر مباشرة. انت لقيت يسترداي على عيني وعلى راسي، الكلام ده مبقاش موجود ديد. لو مش موجود ديد يا عم حط الفعل في الماضي عادي، لما حتى اشوف الاجابه اي ونت تو ذا ميوزيوم. انا بقول لك لو الايه السؤال كان فيه هي مثلا او شيء او الكلام ده، ما ينفعش بقى تيجي تقول لا يا مستر بقى انا طالما يسترداي انا، لا لا مش هينفع، انا هاخد بقى، مش هينفع اخد جو، انا هقول وينت. حتى لو يو، حتى لو زي، حتى لو اي فاعل ولقيت جو في السؤال وفي ديد موجود احط الفعل في المصدر مباشرة في السؤال. تيجي بقى انت عايز تحوله للماضي يا عم براحتك، حوله في الإجابة، كده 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 ديد ما بتنزلش. لما اقول لك مثلا ايه، when or what did you see in the aquarium، شفت ايه في حديقة الأحياء المائية، فتقول I saw، اهو انت حولت get see مصدر في السؤال فتتحول ل so في الإجابة عادي جدا. بقول لك لاحظ ان was بيتحول ل where you في السؤال. لما اقول لك مثلا what were you yesterday، where were you yesterday، انت كنت فين امبارح. السؤال عند الشعب المصري كله، ابهاتنا وامهاتنا، where were you yesterday. اجي اجاوب بقى بسلامتك، هتقول ايه، I am yesterday، بتتحول ل I. طب جميل حلو الكلام ده قوي. طب اقول I where، يا راجل اي يا مستر مش اي دي بتتعامل مع عملة الجمع. ماشي حبيبي بيتعامل معاملة الجمع بس مش مع was و where. was بيجي معاها I و he و she و it، زي ما بقولك كده was بيجي معاها I و we و you، sorry I و he و she و it. طب و where بيجي بقى معاها الجمع اللي هي we و you و they بس. اتفقنا كده؟ طيب يقولك where were you yesterday، اقول ايه، I انا، يبقى كده where هتتحول ل was، يبقى I was at، والمكان اللي انا كنت فيه I was at home. طيب عندنا افعال مساعده كتير زي am زي is زي are was او where. ماشي، في بعض الافعال مش تبع الزمن اللي احنا بنشرحه زي do و does مثلا، زي have و has مثلا، زي وهكذا مثلا، زي will و shall و would و can والكلام ده. احنا خلينا في افعال المساعده اللي عندنا في الزمن ده، زي مثلا هنا في was او where او did، دي الافعال المساعدة اللي موجودة عندي في الزمن بتاع الماضي البسيط ده. لكن الافعال المساعدة دي اللي مكتوبة هنا دي كده، دي الافعال المساعدة اللي انت حضرتك بتدرسها، سواء كانت موجودة في الزمن ده او مش في الزمن ده. احنا قلنا الزمن ده موجود فيه ثلاثة بس، سوري، او هما ثلاثة فعلا، اللي هي was و where و did، ده اللي موجودين عندي حاليا. لما اقول لسيادتك what did you study yesterday، هتقول لي I studied English and math yesterday. where did you go last night، I went to Cairo Tower. تمام، اقول لك مثلا ايه، built the high dam او the pharaohs built the pyramids. عندي بعد كده الماضي المستمر، الماضي الباست كونتينوس، بيتكون من ايه، من واز وير والفيرب في اي ان جي. طبعا قلنا من شوية ان واز بيجي مع اي او هي او شي او ات، وير بيجي معها وي ويو وزي. لما اقول لك مثلا انه بيدل الماضي المستمر ده على استمرار الحدث في وقت معين في الماضي، يعني الحدث خد وقت في الماضي. لما اقول لستك ايه مثلا، what was he doing at 10 last night، هو كان بيعمل ايه الساعة 10 الليلة الماضية، ممكن تقول ايه، he was eating ice cream and ايه
A bird stole it. ممكن انا كنت باكل ايس كريم والطير هو اللي اخده مني. They were sleeping for 2 p.m. to 5 p.m. انا نمت من 2 ل 5. ده حدث او حاجة استمرت في الماضي. At 6 I was looking at the orangutan. طيب لاحظ القاعدة بتاع while او just as او as وبتاعت when. طبعا القاعدة دي احنا خدناها قبل كده كذا مرة. لما تلاقي while او as تمام او just as الحلوة بتاعتنا او while هي زي ما بقولك كده while او as او just as هتجيب بعدها ال past continuous، هتجيب بعدها الماضي المستمر. طب والجنب التاني هيبقى ماضي بسيط تمام. طب مثلا لو جت في النص بسيطة يا عم، هيبقى برضه بعدها ماضي مستمر. طب والجملة اللي هتبدأ بيها تبقى ماضي بسيط عادي جدا. طب مثلا لو انا مثلا هستخدم when، هستخدم when يبقى تعكس، يبقى هتجيب بعد when ماضي بسيط. طب والجملة اللي بعديهم هتبقى ماضي مستمر. طب مثلا لو when جت في النص يبقى ايه، يبقى بعديها ماضي بسيط. طب والجملة اللي هنبدأ بيها اللي في الأول هتبقى ماضي مستمر. لما قولي ستك مثلا ايه while او as I was photographing the castle my little brother started crying. مش كده؟ هو بس باخد بالك ان هنا crying علشان مش عشان حاجة، عشان start بيجي بعدها ان جي ليس الا، خدت بالك؟ طيب I was leaning out of the boat، انا كنت بميل قوي من المركب. when I dropped my camera، لما وقعت الكاميرا بتاعتي. يبقى وان هنا جه بعدها ماضي بسيط، لكن الجملة اللي جت قبلها ايه؟ ماضي مستمر. نلاحظ في الجملة اللي بعد كده while he was eating، لما هو كان بياكل. while جه بعدها ماضي مستمر. الجملة التانية the telephone rang، التليفون ران، ادي ماضي بسيط. he was eating when the phone rang، هو كان بياكل لما التليفون ران. وان جه بعدها ماضي بسيط تمام كده. طيب بيقول لك بقى I was having a shower، انا كنت باخد شاور. when the telephone rang، لما التليفون رن تمام. when I was going home، وانا راجع المنزل. it rained، مطرت. ماشي طيب while و as او just as الجملتين في زمن الماضي المستمر لما بيستغرقوا فترة زمنية طويلة مع طبعا الماضي المستمر ال as بيجي بعدها ماضي مستمر برضو نفس الكلام. يعني يقول لك was while I was studying، يعني اللي هيمشي على while هيمشي على as، هيمشي على just as. يعني while I was studying، وانا بذاكر. my mother was cooking، يعني انا كنت بعمل حاجة وكانت في حاجة تانية بتحصل في نفس الوقت. فلما الحدثين يبقى مع بعض في نفس الوقت مفيش حاجة قطعتهم، يبقى كده هستخدم الماضي المستمر في الجملتين تمام. when I while I was studying، لما انا كنت بذاكر كانت ماما بتطبخ في نفس الوقت، مفيش حاجة قطعتني. ماما بتطبخ جوه وانا بذاكر بره مثلا او العكس. طيب while we were playing football، بينما احنا نلعب كرة قدم. our friends were playing basketball، اصدقائنا التانيين بيلعبوا باسكت واحنا نلعب كورة. هما الحدثين ماشيين مع بعض، ناس بتلعب كذا وناس بتلعب كذا. طالما الحدثين في نفس الوقت مفيش حاجة قطعتهم، يبقى استخدم ماضي بسيط، سوري ماضي مستمر، وماضي مستمر عادي جدا مفيش أي مشكلة. لكن الماضي البسيط هو اللي بيقطع الحدث. لما أقول لك مثلا إيه while he was eating، وهو بياكل the telephone rang، التليفون رن. طب وهو بياكل التليفون رن، طبعا ايه الحدث الكبير؟ ان انا قاعد اكل. ايه الحدث اللي قطعه؟ ان التليفون رن. الحدث اللي بيقطع هو الماضي البسيط.
اللي بيقطع ده الماضي البسيط اللي هو القصير، خلاني قطعت الحاجة اللي أنا بعملها اللي هو الأكل وخلاني قمت، تمام كده؟ يبقى الحدث اللي بيقطع هو الماضي البسيط، الحدث الكبير هو الماضي المستمر، ماشي كده؟ لما أقولك when I was studying، when I was studying English، وأنا قاعد أذاكر إنجليزي، ماشي؟ my father called me، والدي نده عليا، كده؟ ندهة بابا القصيرة دي قطعت الحدث الكبير اللي أنا كنت بعمله اللي هي المذاكرة، يبقى القطعة دي هتبقى زمن إيه؟ أيوه الماضي البسيط. لكن الحاجة الكتيرة أو الزمن الكبير اللي أنا كنت بعمله إيه؟ أو إيه اللي أنا كنت بعمله؟ الحدث الكبير هو المذاكرة، ده الماضي المستمر. ندهة بابا اللي الجزء الصغير ده اللي قطع لي الحدث ده، يبقى هو ده الماضي البسيط، ماشي الكلام؟ لو الجملتين ماشيين في نفس الزمن، في نفس السياق، في نفس الوقت، هستخدم ماضي بسيط. لما أقول لك while I was studying my mother was cooking، تمام كده؟ طيب لاحظ بيقول لك مثلا لو while ما جاش بعدها فاعل اللي هيحصل، اروح جايب الاي ان جي مباشره، ما استنصحش بقى، ماشي؟ مش هقول يا ادانيش الفاعل احط انا من عندي، لا يا حبيبي، وممكن يجيب لك while من غير فاعل بعديها، انت واخد بالك ازاي؟ لما يقول لك مثلا while playing football، لما بلعب كوره، اثناء ما بلعب كوره I fell down، انا وقعت، تمام كده؟ while ما جاش بعدها فاعل، فعشان كده جبنا ING على طول. while in Cairo، بينما كنت في القاهرة I met some tourists، قابلت بعض الايه؟ السياح، ماشي كده يا ولاد؟ اوكي. المستقبل طبعا احنا شرحناه قبل كده، اللي هو بتاع will او shall، وقلنا الكلمات اللي بتدل عليه والكلام ده كله، يعني حاجة اتشرحت، ماشي؟ we have some exercise and you will have to answer this exercise. See you and